السلام عليكم ورحمة الله وبركاته، في فيديو جديد. L'équipe، المرة الأخيرة اللي قرينا فيها على الاشتقاق تعلمنا أنه باش نعرفوا تغيرات دالة معينة، تغيرات دالة معينة f، واش نروحوا نديروا؟ نحسبوا f تاعها، يعني المشتقة تاع x. وقلنا بلي على حسب إشارة المشتقة تاعي واش هي، كانت أكبر من الصفر أو أصغر من الصفر أو تساوي الصفر، ونبدا نقول بلي الدالة تاعي متزايدة أو متناقصة أو ماذا؟ أو ثابتة. خلاص، ثابتة جات عيانه، هكا تجي ثابته. ولكن صار مشكل، المشكل هو انه ما علمتكش كيفاش تدرس إشارة ماذا؟ إشارة أصغر حاجة اللي هي كثيرات الحدود. خلاص، اليوم رانا رايحين ننطلقوا في سلسلة تاع دراسة إشارات ماذا؟ كثيرات الحدود. حب يقول نبداو من إشارة كثير الحدود من الدرجة الأولى هذايا، ومن الدرجة الثانية اللي هو ax مربع زائد bx زائد c هكا، وندرسوا ماذا؟ ندرسوا كثيرات الحدود من الدرجة الثالثة. للكثير الحدود يكتب من هذا الشكل: ax أس 3 زائد bx زائد c زائد bx مربع زائد cx زائد d. خلاص، لازم نعرفوا ندرسوا اشارة تاع اي حاجة من هذه الكثيرات الحدود، وقتاش فيهم تكون موجبه وقتاش تكون فيهم سالبه، باش هكا نعرفوا الدالة تاعي واش هي متزايده واش هي متناقصه. خلاص، بالك هذا la vidéo راح تكون صغيرة parce que ما فيهاش بزاف افكار، ولكن انا نديرها لانه علاش؟ راني نعلمك في الاسلحه، الضمير تاعي راهم نبني كيفاش ما علمتكش الاسلحة هذو. هكا كي تدخل للدوال ما كاش حاجة ما راح تقول لي ما نعرفهاش. خلاص، ما كاش حاجة راح تقول لي ما نعرفهاش، يعني اي سؤال يمدوا لك راح تعرف تحلو. علاش؟ لانه عندك الاسلحه. ما عندكش الاسلحه، كاينين كامل في القناة ان شاء الله. Très bien، بلا ما نكثروا الهضرة نبداو direct. كثير الحدود من الدرجة الاولى يكتب من وش؟ من الشكل ax زائد b، ax زائد b. نعطي لكم مثال، مثال 2 x زائد 1. خلاص، شكون هو ال a؟ ال a اللي هو مضروب في x، هذا هو ال a. 2، شكون هو ال b؟ في هذه الحالة ال b تاعي هو الواحد. مثلا 3 x، هذا كثير حدود مش من الدرجة الأولى. علاش؟ لأنه أكبر قيمة أسية ل x هي الواحد. خلاص، لو كان شفت مثلا x مربع، هذا مش كثير حدود من الدرجة الاولى، هذا من الدرجة الثانيه. خلاص، كثير الحدود من الدرجة واش؟ انت شوف اكبر اس في هذاك الكثير الحدود. في هذه الحالة الاس الكبير كامل شكون هو؟ اس واحد. حاب يقول نقول كثير حدود من الدرجة الاولى 3 x. نعاود نولي المثال، est-ce que هو كثير حدود من الدرجة الاولى؟ نعم. شكون هو a؟ ال a تاعي 3، وال b في هذه الحالة يساوي الصفر. ما في اشكال، ما عنديش اشكال. المفيد، كيفاش ندرسوا اشارة كثير حدود من الدرجة الاولى؟ خطوة واحد، تبع الخطوات. خطوة واحد، عين ماذا؟ عين قيمة x التي تعدم ماذا؟ تعدم p. فرضا هو انه هذا هو p ل x. خلاص، وهذا هو كثير الحدود تاعي. عين قيمة x اللي تعدم لي p. حب يقول وش هي قيمة x، نسموها x صفر مثلا، التي من اجلها هذا الكثير حدود يساوي صفر. حب يقول a نضربها في هذاك ال x صفر نزيد له b يساوي الصفر. خلاص، وش هي قيمة x اللي تعدم لي هذه الحكاية؟ خلاص، وش ندير؟ نقول نروح نحل معادلة. انا نعرف نحل معادلة، علموها لي كي كنا صغار. حب يقول a x كثير حدود كيفاش يكتب؟ a x، صبرتو نديرو بالالوان، a مضروبة في x واش؟ زائد b. هذه معادلة صفرية تساوي الصفر. واش نسموها؟ نسموها معادلة صفرية. واش هي قيمة x اللي تحقق لي هذه المعادلة؟ واش نقول له؟ نقول له بما انه b ثابت، واش ندير له؟ نجبدو من الطرف الاخر بواش؟ بإشارة سلبة، نعكس له في الإشارة. واش نقول؟ نقول حب يقول تكافئ ماذا؟ تكافئ ax تساوي ماذا؟ تساوي ناقص b. ax تساوي ماذا؟ تساوي ناقص b. وعلاش؟ لانه ال b جبته من الطرف الاخر باشارة سالبه. واش نقول له؟ نقول له بلي انا نعرف نقسم. حب يقول x ماذا يساوي؟ يساوي ناقص b على a، ناقص b على a. حب يقول الدالة تاعي وش بها؟ كثير الحدود تاعي وش بها؟ من اجل قيمة x تساوي ناقص b على a، كثير الحدود تاعي يساوي الصفر. هذه مهمة جدا، لازم نعرف الانعدام. من أجل x تساوي ناقص b على a، a x زائد b وش صرا لها؟ معدومة. حاب تتأكد بلي معدومة؟ طيب bien، عوض لي x بناقص b على a، وش تعطي لك؟ تعطي لك ناقص b على a. خلاص، ال a تختزل مع ال a، تبقى لي ناقص b زائد b، وش يساوي؟ يساوي الصفر. طيب bien، حاب يقول لقينا الانعدام. دوكا واش ندير؟ نعين جدول الاشاره. هاليك الخطوة اثنين، نشكل، ماشي نعين، نشكل ماذا؟ جدول الإشارة. جدول الإشارة، جدول الإشارة كيفاش نشكلو؟ هاوليك ندير جدول سهل، ها او يسقم روحو. واش نقولوا؟ نقولوا بلي هاوليك x، هذا نسميه x وهذا نسميه P لي x، اشارة كثير الحدود. حب يقول هنايا انا راح نعين النقط تاعي من ناقص ما لا نهاية لزائد ما لا نهايه، لانه اي كثير حدود معرف على R. وهنا واش راح ندير؟ راح ندير واش هي الزائد، واش هي موجب، واش هي ناقص، الى اخره. خلاص، très bien. اول حاجة واش نديرها؟ نعين المجال تاعي، عندي من ناقص ما لا نهاية الى زائد ما لا نهايه. خلاص، très bien. واش راح نعين؟ نعين القيمة اللي تعدم لي ماذا؟ اللي تعدم لي P de x. شكون هي القيمة اللي تعدم لي P de x؟ هي ماذا؟ هي ناقص b على a. نديرها في الوسط، هاي ناقص b على a، ناقص b على a. وش يدير؟ او يعدم لي كثير الحدود. حب يقول ندير هذا الخط وندير معاه الصفر، معناتها من اجل x يساوي ناقص b على a، P على x معدوم. يعني مليح، P على x معدوم. وكيفاش نعمر الاشارة تاعي؟ شوف القانون واش يقول لك. القانون يقول لك قبل الانعدام، قبل الانعدام يعني هنا قبل الانعدام واش نكتب؟ نكتب عكس ماذا؟ عكس a. وش معناتها عكس a؟ معناتها نروح نشوف اشارة a، وش هو العدد a؟ موجب، وش هو سالب؟ اذا كان موجب نجي لهنا واش ندير؟ ندير ناقص، واذا كان سالب نجي لهنا ندير موجب. علاش؟ لانه عكس a. خلاص، بعد الانعدام واش نكتب؟ نكتب مع a. تحب يقول نفس إشارة a. إذا كان a موجب نجي لهنا نكتب موجب. علاش؟ لأني راني بعد الانعدام. خلاص صح. دوك ندير واحد المثال بسيط هكا باش تفهم. المثال البسيط واش يقول لك؟ لتكن الدالة f لي x تساوي ماذا؟ تساوي x مربع زائد ماذا؟ زائد 2 x. x مربع زائد ماذا؟ زائد 2 x. très bien. واش قال لك؟ قال لك عين المشتقة. عين ماذا؟ عين المشتقة. واش راح تقول له نتايا؟ تقول له الدالة f من أجل كل x ينتمي إلى R فهي قابلة للاشتقاق. علاش؟ لأنها مجموع كثير، لأنه déjà أصلا كثير حدود بلا مجموع. خلاص، كثير حدود من الدرجة الثانية. هكا نعين المشتقة تاعو. f فتحة لي x، واش هي المشتقة تاع هذه؟ f فتحة لي x وشنوها؟ قال لك الاستاذ بلي كاين كي يكون عندك مجموع، راني حاب نشتق مجموع، وش هو مجموع المشتقتين؟ راني نعاود لك في الامثلة باش تدخل في راسك. مجموع المشتقتين حب يقول نشتق هذه نزيد لها مشتقة هذه. très bien. وش عندي؟ عندي مشتقة x مربع هي ماذا؟ هي مشتقة x أس n، ال n يهبط، n ناقص واحد. وش حب يقول؟ حب يقول تولي لي اثنين مضروبة في x أس واحد. علاش؟ اثنين ناقص واحد. très bien. زائد ماذا؟ زائد هذه راهي من الشكل k في u. ال k يريح يخرج من الاشتقاق، اثنين ما يدير والو، يريح كيما راه، اثنين يريح كيما راه. واش هي مشتقة x؟ قال لك الاستاذ بلي مشتقة x اس واحد، الواحد تهبط تولي لي واحد ناقص واحد، وتولي لي واحد في x اس صفر. x اس صفر قلنا اي عدد يختلف عن الصفر اس صفر واش هو؟ يساوي الواحد. حاب يقول اثنين مضروبة في واحد، ما نكتبش مضروبة في واحد، نخليها هكا. très bien. دوكا واش نروح نقول له؟ نقول له بلي f فتحة لي x، باش ندرس اشارة f فتحة لي x وش هي؟ ندرس اشارة كثير الحدود من الدرجة الاولى، 2 x زائد 2. très bien. واش هي اشارة 2 x زائد 2؟ واش نقول له؟ نقول له 2 x زائد 2 تساوي الصفر. خلاص، حبيت تكتبها directe، شكون هو ال a؟ ال a تاعي هو 2. خلاص، موجب تماما. وعندي ال b تاعي واش هو؟ هو 2 ثاني. très bien. واش قال لك؟ قال لك x اللي تعدم لي هذه الحكايه، x اللي تعدم لي هذه الحكاية اعطاها لك الاستاذ بواحد القانون. وش هي؟ هي ناقص b على a. x تساوي ناقص b على a، تطبيق عددي. شكون هو ال b؟ هو 2. حب يقول x تاعي وش تساوي؟ تساوي ناقص 2، ناقص b على ماذا؟ على a اللي هي 2، وتساوي ناقص واحد. خلاص، ما حبيتش تخدم بهذه الخدمه، واش دير نتايا؟ دير 2 x تساوي ناقص 2. علاش؟ لانه 2 جبتها من هذا الطرف بالناقص. très bien. donc واش دير له؟ دير له x يساوي ناقص 2 على 2 وتساوي ناقص 1. هذا اذا ماكش حاب تحفظ القانون هذا، وماذا بيا لو كان ما تحفظش القانون. très bien، ماذا بيا شغل تتعلم تخدم. واش نقول له دوكا؟ قول له بلي نشكل جدول الاشارة تاعي تاع الدالة f، تاع الدالة المشتقه عفوا. المشتقة تاعي واش تقول؟ المشتقة تاعي f فتحة لي x هي كثير حدود من الدرجة الأولى، خلاص، معرفة من ناقص ما لا نهاية زائد ما لا نهاية، هذا x. وقتاش تنعدم؟ قلنا لقينا الانعدام تاعي هو ناقص b على a، ولقيناه يساوي ناقص واحد. واش نكتب له؟ نكتب له هنايا ناقص واحد. هاوليك ناقص واحد. من أجل x تساوي ناقص واحد المشتقة تاعي معدومة. خلاص المشتقة تاعي معدومة، روح عوض هنا بناقص واحد تعطي لك 2 في ناقص واحد تولي لك ناقص 2، ناقص 2 زائد 2 تساوي 0. Très bien، معدومة. واش قال لك الأستاذ؟ قال لك بلي قبل الانعدام إشارتها عكس إشارة A، وبعد الانعدام واش؟ مع إشارة A. هاوليك عكس A مع A. ومن بعد شكون هو ال A؟ ال A تاعي يساوي 2، راني درته موجب. حب يقول عكس إشارة الموجب هي السالب، ومع إشارة الموجب هي الموجب. Très bien، واش راح نقول على الدالة تاعي f؟ الدالة f متناقصة على هذا المجال ومتزايدة على هذا المجال. Très bien، ها رانا عرفنا نشتقوا وعرفنا نديروا إشارة كثير حدود من الدرجة الأولى. Très bien، ملاحظة بسيطة جدا اللي راهو فاهم وعلى بالو واش راهو يدير. واش يقول لي؟ يقول لي بلي أستاذ الدالة تاعي المشتقة f تاعها انعدمت عند ناقص واحد مغيرة إشارتها. واش نقدر نقول على f لناقص واحد؟ نقول على f لناقص واحد قيمة حدية. علاش؟ انعدمت وغيرت الإشارة، عدمت لي المشتقة f تاعها وغيرت الإشارة، حب يقول قيمة حدية. واش هي كبرى واش هي صغرى؟ قال لك الاستاذ ناقص تلاها الزائد، حب يقول قيمة حديه صغرى. واذا ماكش حاب تحفظ هذه الهضرة سهلة، متناقصه هبطت حتى لتحت، متزايده عاودت طلعت، هذه قيمة حديه صغرى ولا كبرى؟ وحدك وحدك تفيق لها، هذه باينة، هذه صغرى، تكون جات كبرى تكون من الفوق ماش تكون من التحت. هكا حنا دوكا نحوسوا على قيمة راهي من التحت، حب يقول قيمة حديه صغرى. Très bien، وفقنا الله، ربي يعيشنا ويعيشكم. السلام عليكم ورحمة الله وبركاته. La vidéo الجاي باش نديرو كثير حدود من الدرجة واش؟ من الدرجة 2. هكا، هاي السلام عليكم ورحمة الله وبركاته.